علاقہ اے۔ بلے اے بلاہیں دمگ ءَ دیم پہ پنجگور ءَ آیگ ءَ ہچ وڑیں روڈ ءِ سہولت نیست ایں۔ پرشت ءُ پروشیں روڈ ءِ وجہ ءَ مخلوق 80 کلومیٹر ءَ 3، 4 گھنٹہ ءِ سفر لگ ءُ کسے ءَ را بیماری گون بہ بیت تو آ سک تکلیف بیت۔ اے درگت ءَ علاقہ ءِ مردماں گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشت۔ چہ سیدان ءَ بگر تانکہ پروم، ویسے پروم باز جوانیں زرعی علاقہ اے۔ آئی ءِ ہرما علاقہ ءِ توکا اور باقی ملک ءِ توکا بازیں اہمیتے داراں۔ اگر گلہ بہ بی، لوش و کوٹگ بہ بی، ہم یک بلاہیں اہمیتے داراں۔ بلے تباہی ایشیں کہ روڈ ءِ حال درینانی دیما ایں، درہا گندگا ایں روڈا کہ روڈ ءِ چی حال ایں۔ گوستگیں زمانگ ءِ حکومت ءَ روڈ ءَ را شریں اندازے ءَ مطلب ادا جوڑ کرت، پدا پرشت و پروش بو، ہار و ہورانی مطلب بربادی اشان، مطلب روڈ ءَ را برباد کو۔ چہ ہار و ہوران چی بعد روڈ ءَ را ہچ مطلب سرکار ءَ مرمتی پنڈے دستیاب نہ کو، مطلب کہ ادا روڈ مرمت بہ بی، مطلب علاقے تا آسودگی بہ باں۔ پروم یک آبادی علاقہ اے اور پروم ءِ آبادی سک باز ایں، تقریباً کم از کم 20، 25 ہزار مردم ایں ما اور یک شہمیں روڈ ءِ سہولت ایں، یک مردمے مریض بہ بی، اگر روڈ بہ بی، 1 گھنٹہ ءِ سفر بہ بی پنجگور ءَ، بلے منی خیال ءَ بے روڈی وجہ ما 3، 3 گھنٹہ راہاں۔ اور پروم ءِ آبادی سک باز ایں، زمینداری ایں، زمین ایں، مالک ءِ کشت و کشار ایں، اگر روڈ بوتیں، سہولت بوتیں، ہمے کشار فصلاناں تاں آبادی ءَ شہری ءَ رسینت کرتاں، شریں اندازہ ءَ فائدگی بو۔ من گوں حکومت ءَ دزبندی کناں کہ مارا یک روڈے بدنتیں، اگاں مارا دگہ کٹے دگہ چیزے ندن، بلے مارا یک روڈے شریں بدن کہ تنکہ مئے گاڑی بہ بچی، مردمے جانے بہ بچی، تنکہ یک شہری ءَ برو سر بہ بی۔ مئے علاقہ ایں پل آباد ایں، پروم ایں، روڈے، روڈ پرشتہ۔ عکس کشے اوریا عمر ماجد، وش نیوز، پنجگور۔